نمازاں قضا مکاتی اللہ چت ناراض بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی نمازاں قضا مکاتی اللہ چت ناراض بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی دو کام دے تو کا سارا کا سی تو غیبت مکان اگا غلطی بوچا کا سارا تو ات معاف پکان دو کام دے تو کا سارا کا سی تو غیبت مکان اگا غلطی بوچا کا سارا تو ات معاف پکان اگئے کاراں کنے تو انسان لا چتو راضی بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی نمازاں قضا مکاتی اللہ چتو ناراض بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی پکا ہم ساہی گانی خیال آئے دنیا ہے مکہ پرندہ علمایانی بی بی عزت ماتو پتانی پکا قدرہ پکا ہم ساہی گانی خیال آئے دنیا ہے مکہ پرندہ علمایانی بی بی عزت ماتو پتانی پکا قدرہ دنیا ہے کپرندہ ایوت شتو دور بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی نمازاں قضا مکاتی اللہ چتو ناراض بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی پیروں کا برا مکان تو زیارت گوشدار اللہ تو فرمانا اچ نبی تنگو عشائی وات اللہ کے محتاجاں پیروں کا برا مکان تو زیارت گوشدار اللہ تو فرمانا اچ نبی تنگو عشائی وات اللہ کے محتاجاں مکب تو مشرکانی رندائی قبر پتو ترمائی بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی نمازاں قضا مکاتی اللہ چتو ناراض بھی وہ پانچ وقت نمازاں دنیا آخرت تئی شاداب بھی نظر فریادی پکن تو دین وتی خدماتا پہ تو مات پکن تو قدرہ آگا لوٹ تو جناتا نظر فریادی پکن تو دین وتی خدماتا
پہ تو ماتے پہ کن تو قدرہ آگا لوٹ تو جنتا گوش دار شمانو اتوار ہدایت پنج گوری با پنچ وقت نمازاں دنیا آخرت تہی شاداب بھی نمازاں قضا مکاوتی اللہ چت ناراض بھی با پنچ وقت نمازاں دنیا آخرت تہی شاداب بھی اے نظم وانک بو با آواز حافظ ہدایت اللہ پنجگوری اے نظم شاعری انچا جاؤا حافظ نذیر احمد فریادی فرمائش انچا جاؤا حافظ امیر بخش دیدگ لیاقت علی چاگرکا عبدالسلام آزان خاص فرمائش حافظ امیر حمزہ محمد حسنی حافظ امتیاز محمد حسنی